السلام علیکم، رفیق بلوچ ولا ہک دفعہ تہاݙی خدمت وچ حاضر ہے۔ اڄ پہاڑیں تے چڑھے ٻیٹھے ہیں، اساں کہ چلو ویڈیو ہک بݨاؤں، پہاڑیں دے اتے ٻہہ کے دوستاں کوں نواں نواں ماحول ݙکھلاؤں، کوشش ایہو کریندے۔ سب توں پہلے تہاکوں میں ݙکھلا ݙیواں، اے چیز ݙیہدے پئے ہو، مقبرہ، مقبرہ شہداء ایکوں سݙیندن۔ ایندے وچ شہید وغیرہ سارے اتھاں مدفون ہن، آرام کریندے پئن۔ اے مکہ مکرمہ وچ ہے۔ تے میں اتھاں جتھاں ٻیٹھاں، اتھوں کنے مکے دی ٹاور ہی صاف صاف ݙسدی ہے۔ اگر تہاکوں میں ݙکھلاواں نا، تے پہلے تہاکوں میں اے ݙکھلا ݙیواں تاکہ تساں ایں ڳالھ the tension which نہ رہ ونڄو۔ ݙیہدے پئے ہو مکہ، اے مکہ مکرمہ حرم دا ٹاور ہے، گھڑی والا وݙا، جیکوں مکہ ٹاور وی سݙیندن۔ میں جیڑھے حرم دے حدود دے وچ ٻیٹھاں، حدود حرم ہے اتھاں جتھاں میں ٻیٹھاں۔ تے میں ہمیشہ ویڈیوز بݨیندا رہ وینداں لادی گینگ دے متعلق، تہاکوں میں ݙسیندا وی ہاں لادی گینگ دے متعلق کہ لادی گینگ کیویں آئے وجود دے وچ، کتنا ایکٹیو ہے، کتنا سرگرم ہے، اے چیز تہاکوں میں ݙسیندا رہ وینداں اپݨے ویڈیوز دے وچ۔ لیکن جیڑھا اہم ڳالھ ہے، میں ہک چیز کہیں کہیں ویلے دل وچ سوچیندا نا، پتہ نہیں دنیا دے اتے انسان آندے، اوندا دنیا دے اتے آوݨ دا مقصد کیا ہے؟ مقصد اوندا دنیا دے اتے آوݨ دا صرف اور صرف ایہو ہے کہ اللہ تعالیٰ دی عبادت کرے، خدمت خلق بݨے تے اللہ دے انسانیں دی خدمت کرے دنیا دے اتے۔ ایہو کجھ ہے نا مقصد دنیا دے اتے آوݨ دا ہک انسان دا۔ ایں کنے علاوہ تے میݙے سمجھ اچ نہیں آندا۔ کوئی تہاݙے سمجھ اچ آندے تے میکوں ݙسا ݙیوائے۔ تے بہرحال میں بݨیندا رہ وینداں لادی گینگ دے متعلق ویڈیوز۔ میں ہک شے سوچینداں، دنیا دے اتے کماوݨ دے صرف بندہ جرائم دا رستہ اختیار کرے کماوݨ دا، اوہو رستہ نہیں، ٻئے وی ہزاراں رستے ہن دنیا دے اتے کماوݨ دا۔ صرف جرائم تے نہیں، بندہ جرائم دے پچھوں لڳ ونڄے تے لڳ ونڄے، لڳ ونڄے۔ ہک اگر چھوٹا تھیندا پئے وݙا، تے او وی ایں کم دے وچ لڳدا پئے، وݙے وی سرو لڳے پئن۔ حرام ہے جے انہاں کوں بریک لڳے، جے سوچ کوئی سوچن، جے کھڑن رکن۔ تے سب توں پہلی ڳالھ ہک ٻی شے دی تہاکوں میں ایہا کر ݙیواں، ہوا ہے ڈھیر تھوڑی، تہاکوں شاید ہوا دے وچ جیڑھا ہے نا، آواز دے وچ ہلکی پتلی ٹینشن آندی پئی ہوسی۔ ایں شے دی میݙی معذرت، کیونکہ میں پہاڑ دے بالکل اتے، اتھاں ہوا چنڳی چلدی پئی ہے، تیز چلدی پئی ہے، ایں خاطر تہاکوں آواز دے وچ ضرور ہوا دی ایہا ہوسی۔ جے ٹینشن آندی پئی ہے ہوا دی وجہ توں آواز دے وچ، تے ایں ڳالھ دی میݙی معذرت۔ تے جیڑھا لادی گینگ ہے، اڄ میں دل وچ سوچے میں اپݨی ویڈیو دے تھرو، ایں ویڈیو دے تھرو ہک چھوٹا جیہا میسج انہاں کوں ݙیواں، جے انہاں تک ویندے تاں میݙے ویڈیو دے تھرو۔ ہݨ میں براہ راست انہاں کوں نہیں مل سڳدا جو میں آکھاں تساں ایں کرو، ایں کرو، ایں کرو، ایں کرو، تے ول تھیسی۔ سب توں پہلی ڳالھ ہے، اگر کوئی انہاں دے وچ پڑھا لکھا ہے تاں، میکوں نہیں پتہ کوئی پڑھا لکھا ہے انہاں دے وچ، میں نہیں سمجھیندا۔ اکثر ان پڑھ ہن، اگر ڈھیر تھوڑے کوئی پڑھے لکھے ہن وی سہی، تے اے ڈیجیٹل دنیا ہے، ایندے وچ کماوݨ دے ٻئے وی کروڑاں طریقے ہن، بلکہ ٻہوں زیادہ بے شمار طریقے ہن دنیا دے اتے کماوݨ دا۔ صرف کرائم یا جرائم نہیں جو ایندے پچھوں بندہ لڳ ونڄے تے لڳ ونڄے، لڳ ونڄے، حرام ہے جے پچھوں ولے تاں۔ اے کم وی غلط ہے۔ میں جیڑھا انہیں کوں طریقہ ݙسݨ چاہندا، ݙیکھو، میݙا دل ایویں آہدے، میݙا دل ایویں آہدے، باقی کوئی پتہ کوئی نہیں، کیونکہ ساݙا جیڑھا معاشرہ ہے، خاص کر ساݙا معاشرہ، اے لادی گینگ کوں ڈھیر ݙیہدے، پسند کریندے، انہیں دے ایکٹیویٹیاں ݙیہدے، انہیں دا ہر شے ݙیہدے۔ تے ایں خاطر میں سوچیندا کہیں کہیں ویلے میں انہیں کوں دل دے وچ مشورہ ݙیواں، کیونکہ ہک میݙا اگر انہیں کوں اے ڳالھ مناسب لڳے تاں، ورنہ ہے تاں ہر کہیں دا اپݨا مرضی، ہے تاں ہر کہیں دی اپݨی شوق۔ ہݨ میں کہیں کوں زبردستی کہیں کم دے پچھوں نہیں ملا سڳدا۔ میݙا دل ایویں آہدے جو میں انہیں کوں آہداں، اے چا بݨاون ہک چینل یوٹیوب دا، لادی گینگ۔ تے اے ہݨ ڳالھ تہاکوں ذرا ہک عجیب لڳدی پئی ہوسی، لیکن اے ریئلٹی تے مبنی ہے، حقیقت ہے۔ باقی جیڑھے انہاں دے دشمنیاں ہن، او تاں اپݨا کھاون سر، جیویں کرن سو کرن، چاہے فیصلے چا کرن، ہک ٻئے دے نال صلح چا کر ݙیون، تے تاں بہترین ہے۔ ایندے وچ انہاں کوں کہیں قسم the tension نہ ہوسی، زندگی انہاں دی چنڳی گزرݨ پئے ویسی۔ تے باقی جیڑھی ڳالھ ہے، میں اے سوچینداں، اے چا بݨاون ہک یوٹیوب چینل، او چینل دے اتے ڈیلی ہک 6 توں 7 منٹ دی اپݨی ویڈیو اپلوڈ کریندے آون۔ ڈیلی ہک 6 توں 7 منٹ دی ویڈیو۔ میکوں امید ہے، میکوں امید ہے مہینے دے اندر اندر انہاں the channel تھی ویسی مونوٹائز، ہک مہینے دے اندر اندر، کیونکہ انہاں کوں لوک ٻہوں زیادہ ݙیہدے، اتھاں حکومت دی رٹ ہے کوئی نہ، جینجھی ایکٹیویٹی کرن انہاں کوں ٹینشن ہوسی نہ۔ تے میݙا دل ایویں آہدے چا بݨاون ہک چینل یوٹیوب دا، تے اوندے اتے کم کرݨ شروع کر ݙیون۔ تے نکڑے ٻال ہی ݙیہدے پئے پہاڑ دے اتے اپݨے ماء پیو دے کٹھے ودے نے۔ سعودی عرب ہے تاں ٹینشن کوئی کائنی، پہاڑ جینجھے ہن، جیویں کوئی ودے تھیا پہاڑیں دے اتے کوئی ٹینشن کائنی۔ اگر اے پاکستان دے پہاڑ ہوون نا، جتھے پہاڑیں دے اتے کوئی خاص کر ساݙے علاقے دے پہاڑیں تے کوئی ودا ہووے نا ایویں، اوندے سر تے جوان پڄے کھڑے ہن، توں اتھاں مخبریاں کریندا ودیں۔ ایہا اصول ہے نا، جیڑھا ویندا پئے کہیں کوں چھڑیندے نہیں پئے، کہیں دا ایہو نہیں سݨدے پئے۔ ہݨ اے ہر بندہ مخبر تے نہیں، ہر بندہ خراب تے نہیں، کوئی ٹورسٹ ہے، کوئی سیل سپاٹے کیتے ویندا پئے، کوئی کہیں کوں ملݨ ویندا پئے، کوئی مہمان بݨ کے کتھائیں ویندا پئے۔ ضروری ہے بندہ اوندی قدر کرے۔ تے میں آہدا پیاں اے چا چینل بݨاویں نا، چینل تھی ویسی مہینے دے اندر مونوٹائز۔ تہاکوں پتہ ہے یوٹیوب کتنا پیسہ ݙیندے؟ اے جتنا ڈکیتیاں مار کے اندن نا، کھاندن، ڈکیتیاں مار مار کے آن کھاندن، اتنا انہیں کوں ہک ویڈیو وچ ملسی، 6-7 منٹ دی ویڈیو۔ فین فالوئنگ وی تھی ویسی، لوکیں دے وچ وقار وی بݨ ویسی، عزت وی بݨ ویسی۔ تے ولا ݙوجھی ڳالھ ہے، کہیں قسم دی کرائم وی نہ تھیسی، بچ ویسن کرمنل ایکٹیویٹیاں کنے۔ تے ڈالر ہی کماون۔ ضروری ہے جو جرائم دے پچھوں بندوقاں چا کے تے ظلم یا جبر کریندے رہ ونڄن تے اوں طریقے نال کمیندے رہ ونڄن؟ اے غلط ہے انہاں دا کم، اے ایکٹیویٹیاں انہاں دے بالکل غلط ہن۔ تے اے جیڑھے ویلے انہاں یوٹیوب دے اتے ڈالر کماوݨ شروع کر ݙتا نا، تے اوں ݙیہاڑ کنے بعد اے کݙاہیں پچھے کہیں غریب کوں تکلیف نہ ݙیسن۔ اے میݙا میسج ہے ایں لادی گینگ دے کیتے کہ او ایویں کرن۔ میں انہاں کوں برادرانہ مشورہ ݙیندا پیاں۔ ایندا مطلب اے نہیں تساں متاں اے دل وچ سمجھݨ پئے ونڄائے کہ یوٹیوب دا ساکوں آہدا پئے پاڳل ہے، پیسہ کشا ڳیا نہیں۔ جیلے یوٹیوب دی کمائی انہیں ݙیکھ گھدی نا، اے دنیا دے اتے ٻیا کوئی کم کریسن ہی کائے نا۔ جیڑھے لادی ودن، نکڑے پکڑے، وݙے چھوٹے، جیڑھے ودن یوٹیوب تے ویڈیوز بݨاون، مسلح تھی کے نہ بݨاون، اسلحہ چا کے نہ بݨاون، کیونکہ عین ممکن ہے، عین ممکن ہے جے تہاݙے نال اسلحہ ہوسی، یعنی کہ کہیں قسم دی الیگل ایکٹیویٹی تہاݙی ویڈیوز دے وچ، یعنی کہ اینجھا کم جیڑھا حکومت دے پالیسیاں دے یا معاشرے دے یا انہاں دے کمیونٹی گائیڈ لائن دی خلاف ورزی ہے، اینجھی ویڈیو اگر ہوئی تہاݙے چینل دے اتے، عین ممکن ہے تہاݙا چینل مونوٹائز نہ تھیوے۔ جے تہاݙے سدھے سادے چینل ہن، ایہو اپݨا ویڈیوز ہن، ٻٹ ڳپ ہے، سنگت ساتھ ہے، جیویں ہے بندہ ودے اپݨے روزمرہ دے مصروفیات وچ مصروف، یا کوئی ٻیا شغل میلہ ہے، انہیں دے اتے چینل مونوٹائز تھی ویندن۔ تے اگر انہیں ایں طریقے نال اپݨا چینل کر گھدا مونوٹائز، 2 مہینے لڳسن، چلو مہینہ نہ تاں تقریباً انہاں دی مہینے دی آمدنی کم و بیش، کم و بیش مہینے دی آمدنی انہاں دی 7 توں 8 لکھ روپیہ تھی ویسی۔ 7 توں 8 لکھ روپیہ مہینے دی انہاں دی آمدنی تھی ویسی۔ تہاکوں اے پتہ ہے، اے تے پاڳل سچیندے نہیں، ودن صرف کرائم دے پچھوں لڳے تے لوکیں نال بھڑدے تے لوکیں کوں ٻدھیندے تے کٹیندے یا ہک ٻئے دے دشمنیاں پال۔ میں اے سمجھداں دشمنیاں دا مکمل خاتمہ کر ݙیو وسیب دے وچ، علاقے دے وچ، بالکل کوئی تہاݙا دشمن نہ بچے۔ تساں کہیں دے سامݨے جھک کے اونکوں سلام کر کے تے ݙیکھو، ولا ݙیکھو پرلا تہاݙا کتنا عزت کریندے۔ تساں ہمیشہ ݙنڈے آلی طرح آکڑے کھڑے ہو تے اساں اساں لائی کھڑے ہو، میں میں لائی کھڑے ہو، تے ول تے پچھے صاف ظاہر ہے، روٹی تے ہر کوئی کھاندے تے ہر کہیں دے وچ پتا ہی لڳا پئے، غصہ ہی ہر کہیں کوں آندے۔ میں ہولے ہولے لہندا پیاں تلے۔ تے نال میں ایہو ہی میسج ݙیوݨ چاہندا ہامی، جے میݙا ویڈیو انہیں تک پڄدے تاں۔ ماکھی ٻیٹھی ہئی، تلو دا مانا تاں پئے، لیکن ماکھی اݙر ڳئے، اتھاں وچ پہاڑ دے ٻیٹھا ہئی اندروں۔ سو خیر، ایہو کجھ ہا میں آکھݨ چاہندا ہامی، میݙا ویڈیو ایہو کجھ ہا، تہاکوں ماحول ہی ݙکھلا ݙتے۔ نال نال میں ہک چھوٹا جیہا میسج we ݙے ݙتے، جو ہوا ہی تیز ہے، بھلا ݙوجھی ڳالھ ہے اتھاں شور آندی پئی ہوسی تہاݙے تک، لہذا اساں ہولے ہولے لہندے لہندے لہے، اے تک مخطط بݨائی نے، کالونی پہاڑ کٹے نے، ایݙو کنے اتھاں روک ݙتے نے کنے اڳوں۔ سو میں تہاکوں کݙاہیں اپݨے یوٹیوب دے ویڈیو دا شیئر کرݨ دا نہیں آکھیا۔ اے ویڈیو تساں شیئر کریسو، ݙیکھسو پورا، ایں ویڈیو کوں چیسو ذرا اتے۔ چاوݨ دا مقصد صرف اور صرف اے ہے کیونکہ ساݙی چھوٹی جئی کوشش نال شاید کہیں دی زندگی بچ ونڄے بندے دی، شاید کوئی سنبھل سدھر ونڄے، ساکوں اللہ تعالیٰ اوندا اجر ݙیسی۔ ورنہ اینجھے لوگ، اینجھے دور دے وچ کوئی کہیں دا خیر خواہی والی ڳالھ کریندا نہیں، جیویں جیڑھا ودے آہدے اپݨا سر کھاوے۔ تے میں تہاݙے کیتے ایہو دعا کریندا، تساں سارے دوست میݙے خوش رہ ونڄو، اپݨی زندگی دے وچ مست رہ ونڄو، پرباش تھی کے اپݨی زندگی گزارو۔ تے اللہ تعالیٰ تہاݙے پاسے آوݨ والے ہر مشکل کوں آسان کر ݙیوے تے خوبصورت بہترین اپݨی زندگی گزارو۔ تے میݙا اے ریکویسٹ ہے لادی گینگ دے کیتے، اے جیڑھا مشورہ ہے میݙا، میں اے سمجھینداں اڄ تک لادی گینگ کوں اے مشورہ کہیں نہیں ݙتا، کیونکہ اساں ہی پہلے ایہو سمجھیندے ہاسے سوشل میڈیا اچ کشے کائنی، لیکن جیڑھے جوان پیٹھے کھڑن، سوشل میڈیا اچ کمیندے کھڑن، او سمجھ سڳدن کہ سوشل میڈیا دے وچ کیا کشے ہے، کتنا دنیا کما سڳدے سوشل میڈیا دے وچ۔ لوک ارباں کھرباں پتی تھی ڳئے، بندوقاں چا کے ہک ٻئے دے دشمنیاں ودھیندے ویندن۔ واہ یار واہ۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو تے ملسوں انشاءاللہ ٻی ویڈیو دے وچ۔ اساں ہݨ ہولیں ہولیں تلے لہݨ ہی ݙہو، سمجھنا تو اوݙے ہے۔ اپݨا ٻہوں سارا خیال رکھیسو۔ اللہ نگہبان۔